مسلم الحسن إذا زابطتنا وريت يوسف للبتاي ويبعد زخون يخون أغلبوكي من بغل كنادل سلنا يهدد ما زلت المركز والبسام نظام بكر نظام القرآن نظام نظام عقل الله يا رب الكرم نفسكم زحد الكرم نفسكم بالتوبة نزحد كلهم هادياتهم بحب يقولون إن حدكم تنقلها هادياتهم ما يحب يقول نسبة الحجون أهدار بسمية الرسيان مفتلوس وهذوهم كلنا بزينا كمسر عنصر عنصرنا قبلتها زعلم لحدهم هاديات كسكسري ما ستعمتها تو أسرع بيتا مصر سلطان أمة كاها حجة بكر كان حرد كان من دلنا من تزمبرت كسبتنا نسمع بكاتي حواتي حتى من تان تدهم دهم بقلها يقول أب المسوار زمان من قبلهم من أهل كريستيان كل سؤال من قالنا ما قد حرد كسر جلنا كل ما سب حدا كرسنا وبيتا فينا من رسولنا بسهل يتوقع كم فعل بيقولون بخون مزرعة ويتابع تمثال تبدلنا كان يسبهم غلتها قالوا أمام كرسا ويتابعون من حتى سريتها النبر من نسألهم نظام تعلم نظام من ورسنا وكمان هذا رأي وذون استسمع وارسلنا راس كامل عنا قدس واركم السماء معنا ولو وعبيتنا أملانا مجعلنا كريستوس نسخاء خمو نسكان عنك من ناخذ نور ولا سوى مزون يا الله سهم على المحروم مزون وكلهم كل إنسان دل على ما قدس كان كلهم سلام من الله ما تمنى من تغنى لغبنا من هامانتنا من الله آمين وقيدا مرد كاغرل سامد قدس كالونا من محاورنا من الله آمين وقيدا مرد كاغرل سرعتك بنا ما تتعقس نفساتنا من الله آمين وقيدا مرد كاغرل نبيات من الله آمين وقيدا مرد كاغرل تغبنا عدلو قتلنا مثل كان ورينا آمين وقيدا مرد كاغرل ليابير كبنا من تقدسان سماعتات من الله آمين وقيدا مرد كاغرل ሃይማኖት ካሉ ዘይብለት ከቃንዑ ንቅድስ ቤተ ክርስቲያን አገልገልታን ሳተም የሞ እግዚአብሔር ነው ዘመና አቶም ክበና ምድር ሰሊቃነ ጳጳሳትና አባ ቄርሎስ ምንድውጹ ጳጳስና አባ ኤልያስ እንደምናለና አሜን ወይዳ ማረት ጋግረበለ ያና ከነስልጣን ገባቱን ከየርሓቅ ትጋቱን ፍራቱን ሳመት ጸምታቱም ጻሞም ድማ ተቀበል ምን ተቀሳውስ እንደምናለና አሜን ወይዳ ማረት ጋግረበለና በንጽህና ቆሩን ጻሞን ፍቅሮን ክዝክርን እንት ዲያቆናት እንደምናለውና አሜን ወይዳ ማረት ጋግረበለና የተመተኩ ክብጽሙ ትጋትኩ እንት ተራዳት ዲያቆናትን አንበብቲ መጽሐፍትን መዘምራንን እንደምናለውና አሜን ወይዳ ማረት ጋግረበለና አሜን ለመናን ሰማን ዘዓዘ ጸጋን ፈስ ቅዱስ አልበን ካሕድርን ጻመን ተቀበል እንት መበለታ ተረዳ ዘይብለን አሜን ወይዳ ማረት ጋግረበለና እግዚአብሔር ውልድና ዋልኩ ሆኖ ጻሞም ድማ ተቀበል እንት ደናግል ለመናን አሜን ወይዳ ማረት ጋግረበለና እንት ዕጉሳ ሰባት ምንምናለና አሜን ወይዳ ማረት ጋግረበለና
እግዚአብሔር ፍጹም ሃይማኖት ክቦ እንተ ህዝባውያን ምእመናን ልመናለና አሜን ወይዳ መረጋ ረበለና ኃጢአቶም ምስ እስራኤል ናይ ካልኣይ ልደት ጥምቀት ክቦም ብማዕተን ቅዱስ ስላሴ ክሓትሞም እንተ ሓደስቲ ኣመንቲ ልመናለና አሜን ወይዳ መረጋ ረበለና እንተ ሃገርና ስለ ኤርትራ እንተ ዛነብርላ ዘለና ሃገር ስለ አሜሪካ ሰላም ልመናለና አሜን ወይዳ መረጋ ረበለና ስልጣን ልመናለና አሜን ወይዳ መረጋ ረበለና ዝክሽም ድልየቱ ኣቀዲሙ ክሓስበሉ ክሓልሉ ምንቲ ኩሉ ዓለም ልመናለና አሜን ወይዳ መረጋ ረበለና መርሐምን ኣብ ማሕደርዮም ካብ ሰላም ክመልሶም እቲ ባሕርን ብየብስን ዝነብሩ ሰባት ልመናለና አሜን ወይዳ መረጋ ረበለና ምንቲ ጥሙያትን ጽሙዓትን ልመናለና አሜን ወይዳ መረጋ ረበለና እንተ ሕዙናትን ጉያትን ልመናለና አሜን ወይዳ መረጋ ረበለና እንተ ስራትን ልመናለና አሜን ወይዳ መረጋ ረበለና እንተ መሮ ወይዳ መረጋ ረበለና ፍጹም ወጋጻሞም ክኸፍሎም እቲ ተሰዱ ሰባት ልመናለና አሜን ወይዳ መረጋ ረበለና ምሕረትን ጸጉን ክልኦ ከሎ ምንቲ ሕሙማትን ድውያትን ልመናለና አሜን ወይዳ መረጋ ረበለና እንቶም ካብ ቅዱስ ቤተ ክርስቲያን ዝሞት ሰባት ልመናለና አሜን ወይዳ መረጋ ረበለና የበደሎም ከይሓሰበ ካብ ቁጥዖናን ምሕረት ተመይሱ ፍጹም ዕረፍቲ ክቦም እቲ ዝበደሉ ኣቦታትናን ኣሕዋትናን ኣሃትናን ልመናለና አሜን ወይዳ መረጋ ረበለና ምንቲ ዝናም ልመናለና አሜን ወይዳ መረጋ ረበለና መስኖም ዓቅሞም ክመልእ ምንቲ ማያት ኣፍላክ ልመናለና አሜን ወይዳ መረጋ ረበለና ፍረተባ ምንቲ ፍረ ምድሪ ንኩልና ብፀርትና ልመን መንፈስ ሰላም ክቐድና ልመናለና አሜን ወይዳ መረጋ ረበለና መንፈስ ቅዱስ ደንሰይ ለቢብና ንፀግዖና ዓብሱም ክምካ ኣብ መሰረት ነቢያትና ዋርያ ፍክርነ ጸሎትና ሰሚ ይቕበል እግዚአብሔር ኣምላኽና ቀሪብና ንለምኖ
مسبعات كيدانو بقدسنا بخبر المنبر
ዘይፈልጦ ኣሕዛብ ድማ ብፍትወት ስጋ ኣይትመርሑ ሓደ እኳ ንሓዉ ኣይበድሎም ኣይበለፀሉን ከምቲ ኣቐዲና ዝነገርናኩም ዘሰማዕናኩምን ናይዚ ኩሉ ነገራት እዚ ፈራዲ ሕነ ኣምላኽ እዩ ከመይ ኣምላኽ ብርክሰት ዘይኮነ ብቅድስና ክትነብር እዩ ብቅድስና ክንነብር እዩ ፀዊዕና እምበኣር እቲ ነዚ ዘይቅበል ነቲ ቅዱስ መንፈሱ ዝህበኩም ኣምላኽ እምበር ነሰብ ኣይኮነን ምቕባል ዝኣቱ ዘሎ ብዛዕባ ፍቅሪ ኣሕዋት ግና ንስኻትኩም ባዕልኻትኩም እናሓርሕትኩም ፍቃድ ካብ ኣምላኽ ተማሂርኩም ኢኹም እሞ ክንፅሕፈልኩም ኣየድልን እዩ እዚ ድማ ካብቶም ኣብ ኩላ መቄዶንያ ዘለዉ ኩላቶም ኣሕዋት ትገብሩ ሰብ ምእንቲ ከይትደሊ እቶም ኣብ ወፃእ ዘለዉ ከዓ ምእንቲ ከኽብርኹምን ከምቲ ዝኣዘዝናኩም ብህድኣት ክትነብሩን ብዕዮ ገዛ ርእስኹም ክትግደሱን ብኢድኩም ክትዓዩን ሃረበሉ በረከታ ውስተ ኩሉ ሃብተን ተስኩሉ ጴጥሮስ ረድኡ ዋወርያሁ ለእግዚእነ ወመድኃኒነ ኢየሱስ ክርስቶስ ይሃሉ ምስለነ ወስለ ኩሉ ህዝበ ክርስቲያን ለዓለመ ዓለም አሜን። ቀዳማይ መልእክቲ ጴጥሮስ ምዕራፍ 1 ስለዚህ ሐዋሳት ልብኩም ተቃጠሉ፣ ከምኡውን ተጠንቀቁ፣ ተስፋፉን ከዓ ብምሉ ኣብቲ ኢየሱስ ክርስቶስ ምስ ተገልጸ እትረኽብዎ ጸጋ ይኹን። ከም እዙዛት ውሉድ እምበር ከምቲ ቀደም ደናቁር ከለኹም እትገብርዎ ዝነበርኩም ክፉ ኣይትመነዩ። ኣነ ቅዱስ እየ እሞ ቅዱሳን ኩኑ ዝብል ጽሑፍ ስለ ዘሎ ከምቲ እቲ ዝጸውዓኩም ቅዱስ ዝኾነ ንስኻትኩም እውን ብኩሉ ንብረትኩም ቅዱሳን ኩኑ። እቲ ንስኻትኩም ኣብ ጸሎት ኣቦ ኢልኩም እትጽውዕዎ ንነፍሲ ወከፍ ከም ገብሩ ዝፈርድ ኣብዚ ዘመን ብሽነትኩም ብፍርሃት ንበሩ። ከመይ ካብቲ ካብ ኣቦታትኩም ዝወረስኩምዎ ከንቱ ዝኾነ ህይወት ብደም እቲ ኣበሩን ግዝፈትን ዘይብሎ ገንሸል ማለት ብክቡር ደም ክርስቶስ ኢልኩም ዝድሓንኩም እምበር ብሓላፊ ነገር ብጠፋኢ ነገር Amen.
ለኩል وانزل ادب ندب وفاق بزن الله غريب زني ارتب بذاتها غير ما ولا سلاسي برم مريم برم مريم أجل مريم لتسقى ولا تسقى وين ولا ترمد ولا تسلم له النزول كريستيان يضرب زعما في رأي رأي دايكون يخون بلا بحاطة وجدنا كنا وتمام قردين وزدنا في الشباب دا سموهن آبي يلو نحاكتو أبتي أبدا جدو بلو أويعهم كأتي بيدرس الرعاسم هنداشا أبدي أنتم بحاطة بيدرس كأبت رأي كستن كل من فسق دون ناصر استسمعي يدلوها أنه أنا يلي يوم ما تنسيكا ولا تتطرطر كم ساعة كيد ولا شبيت نبتم سوار تيجي تدري وزن لهم سبعان يسلم تايمتكم بضع لساتهم أن يلو وأبقزاتهم بلو أحضروا لزبعيكم تمسك ساعتهم كذا تابيك هذا الروح واسعبوا ونزبعيك الماء بسريعتهم من الوسط كأزماتهم زعمنا فطوت عاكلوا يوم نبر بيرقات والهاتن وتقبلوا عبدوا تدفعها سجدوا بيتسكان التنسي أنا بمهم عاصرين بلا أسر سمسونا تزاروا آتوا عبد ما بزحسر رحمتي ما بلهم حدا يفدع سبان تاجه تخطبر وي نابيت غاتوا خمتيكم بوت فتيهم ناقلنا حدا سبقا تيسيح ويرخص كيف العمل هذه اليوم من تنزل ما مسلاكم لي سجد كيف لكم مزاوة ما هدف دعوات انتايكم تزوعكم بي كان له دماغ من 4 معانتي 5 وانا زيارتها ساعتي ساعة ذاك اللي نبركم نوغا لنصوارك تهزي تخرنا سبعي أبقى ميدو بلك أن لوس صبتك تسمعون فواتك لما أو لما أملاخ عاربي سنجي نبي الإله نتبي أرض بعض سموت وعي النسوة أبطا أبقى نقد بحر لا والغزر فعسمان طومي تألهم بسنسمتهم نقرأك يبلد الشيوخ أبوه ونابوه نابها الله كل صغد ما من ساكاتبو يبرك حاجة كاكويتا لتعزز كيزبل من تغنين عبلو من الأوعار وتل على ذلك ዛና ምሕረት ገብረና አዳና ገና
ቤታና ለምንና ድንግል ማርያም ቅድስት ንጽሕት ናይት አምላክ حكمت لك زبت المني عادنا أرجلنا نقصد وتغلمنا معك نقصد وانقول سيد دنقل سيبركي ونبارينا دمقت زوانقي داس وناماني نامنا ناسوال القرنا داس سيبركي عبد المبيدان يسبر زنا معك مدارس وانق مرد كيرادنا متحد قرنا ذكرنا لمنا كعلنا Yes,